ابے مظلوم در والے دیگر دا ٹائم حکم ملے جو حسین دے چند علی اکبر دے ڈوبین سنا میرا وطن ہے میرا گھر ہے میں دعا گنن واسطے آیا جتنا سونا اتنا اوکھا لتھا ہے نو لاکھ کمینا ہسدا ودا ہی غریب روندا ودا ہے کئی ویلے سدیا و ٹوریا کہ اکبر موسم تو میری ٹر تو پیے تو پیا دا اکبر کٹور کے موت دے پاسے کنے پھار گئے ہجر داس گئے بسم اللہ او اکبر کٹور کے موت دے پاسے کنے پھار ہجر داس بسم اللہ نو لاکھ ہسدا ود ہے جی بابا لاکھ دفاع کھاں تو تا پیادا اکبر کٹور کے موت پاسے کی وے بھائی ہجر داس ہے بسم اللہ او میدان دے وے دیا وہ ہائے توڑی پیو نولا کمینا ہسدا ودا ہے ہی غریب روندا ودا ہے آخری ویر تے ممبر اپنے بھائیاں دے حوالے کئی ویلے بہندا ہے وت اٹھی کھڑدا ہے ہکل مار کے آدے اکبر موسم میری ائی ٹر تو پیے درجات بلند ہوئے سید امام علی شاہ مرحوم دے سید آدھے کلانے دے اجڑان دا بڑا دار دے سید آدھا خون دی کلام دا لکھا ہویا پاند لکھا سی اتھائیوں فرمائے دے ایک ضعیفی دو جا ملک پر آیا تری جا